السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله كفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وصحبه ومن بهديهم اهتدى۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ ويا قوم لا يجرمنكم شقاقي أن يصيبكم مثل ما أصاب قوم نوح أو قوم هود أو قوم صالح وما قوم لوط منكم ببعيد۔ واستغفروا ربكم ثم توبوا إليه إن ربي رحيم ودود۔ قالوا يا شعيب ما نفقه كثيرا مما تقول وإنا لنراك فينا ضعيفا ولولا رهطك لرجمناك وما أنت علينا بعزيز۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ میر و منگہیں بلوچ راج ءِ شیر دلیں بچ و شیر زالیں مات و گہار و چک و اولاداں۔ سیدنا شعیب علیہ الصلوۃ والسلام ءِ گوں وتی قوما بحث و مباحثہ۔ قوم ءَ را نیکین سکین دیگا ایں و آیانا چہ بدیا و چہ اللہ ءِ نافرمانیا، چہ ظلم و زیاتیا منع کنگ ءِ کوشش کنگا ایں۔ آخرا وتی قوم ءَ را فرمانی کرت کہ لا يجرمنكم شقاقي أن يصيبكم مثل ما أصاب قوم نوح أو قوم هود أو قوم صالح۔ او منی مردمان، شمارا پہ ناشری و ناجائزیا مجبور مکنت منی گوں شما جیڑہ، شقاق، اختلاف۔ یعنی ہما گپانی سرا کہ شمارا گوں من جیڑہ انت و منی ہما ہبراں کہ نہ منّے، اے نہ منگ شمارا پہ یک کارے مجبور مکنت کہ آ کارے تہا پدا شمئے تباہی انت۔ أن يصيبكم مثل ما أصاب قوم نوح، مثل ما أصاب قوم نوح، کہ شمارا برسی ہما آفت و مصیبت کہ نوح علیہ السلام ءِ قوم ءَ را رست۔ یعنی آ جیڑہ و جنجالے کہ شما گوں من کنگا ایتی، چو مہ بی کہ آ سبب بہ بی کہ شمئے سرا ہما بلا و آفت بیایاں کہ سیدنا نوح علیہ السلام ءِ قوم ءِ سرا اتکگاں، یا ہما تباہی کہ حضرت ہود علیہ السلام ءِ قوم ءِ سرا اتکگاں، یا ہما تباہی کہ حضرت صالح علیہ السلام ءِ قوم ءِ سرا اتکگاں۔ و دگہ، وما قوم لوط منكم ببعيد۔ قوم لوط ءِ عہد و زمانگ چہ شما دور دراجیں ہبرے نہ انت، او زییں ہبرے پہ شما۔ او یک تازئیں و نوکیں گپے پہ شما۔ نزیکتریں قوم و راجے و دنیائے کہ شما آئی تباہی ءِ شاہد ات، آ لوط علیہ السلام ءِ قومے۔ گڑا چو بکنے کہ يا قوم لا يجرمنكم شقاقي۔ او منی قوم، منی اختلاف شمارا مجبور مکن پہ اے خبرا کہ اے قومانی سرا گوستگیں تباہی ءِ پیمیں یک تباہی شما وتی سرا بیارے۔ آئی بدلا شما چو بکنے کہ واستغفروا ربكم، وتی رب ءِ بارگاہ ءَ وتی پہلی ءُ کوتاہیانی ازالہ ءَ بلوٹے، کوتاہیانی دور کنگ ءَ بلوٹے۔ ثم توبوا إليه، پدا آئی گورا بر پترے۔ اول توبہ بکنے چہ وتی اے گندگیں و سلیں عملاں کہ کنگا اتش، پدا توبوا إليه، اللہ ءِ گورا توبہ بکنے تو بر ترے تو ہما کاراں بکنیت کہ اللہ ءِ حکماں۔ و چہ آ راہ و رہبند و کاراں وترا دور بداریت کہ اللہ شمارا چہ آیاں منع کرتا۔ إن ربي رحيم ودود، بے شک کہ منی پروردگار باز مہربان و بے اندازہ دوست داروکیں۔ منی ربا شما دوست ات، ہما دوستی ءِ برکت انت کہ منی رب شمارا موقع دیگا انت کہ شما اینکہ ظلم و زیاتی کنیت، شما اینقدر خون و خرابہ و تباہی ءِ اعمال و کاران کنیت و انگا آئی مہار آرا پچ اشتا پہ شما۔ گڑا شما اول استغفار بکنت و پدا برترت اللہ طرفا۔ یعنی اللہ طرفا برترگ معنی ایشی کہ اللہ حکمانی مطابقہ زندگی بگوازینے، اللہ فرمانانی مطابقہ زندگی بگوازینے۔ قوما جواب چی دا؟ یا شعیب ما نفقه كثيرا مما تقول۔ اے تئی بازیں حبر ہچ مئے ذہنا نہ آیا، ما ہچ نزانیں تو چی گوشے۔ ما وتی حبران جندا سرپد نہ۔ دومی گپ، وإنا لنراك فينا ضعيفا، تو مئے نزدیکا یک بیوسیں مردمے ئے، بیچارگ، نعوذ باللہ۔ تو مئے نزدیکا یک بیوسیں مردمے، ضعیف، بلا وارث، کسے درے نیستے۔ ولولا رهطك، اگر تئی ہمے سیادی و قومی و براتی نسبت گوں مئے راج و قوما مبوتیں، لرجمناك، دیری و ما ترا سنگریچ کرتت و خلاص کرتت سنگانی چیرا۔ ترے ہمے قدر سنگ جتت کہ ہمے سنگانی چیرا بار بگپتینے۔ وما أنت علينا بعزيز، تئی دست گوں ما کجا رسی؟ کجا ترا چشیں توانے و زورے طاقتے ہست کہ مئے مقابلہ ءَ کرت بکنے؟ اے بوت قوم ءِ جواب۔ اللہ ءِ رسول ءَ پدا گناہاں چی گوشت؟ دیمتر آیتانی تہا ہما اللہ ءِ مبارکیں دانک و ارشاد و فرمان پیداگاں کہ دیمتر دیوان ءِ تہا انشاءاللہ آیانی سرا گپ جنیں۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.